السلام علیکم مارکا، جیویں تہاکوں پتہ ہے میں اپݨے سرائیکی وسیب ڈیرہ غازی خان وچ آیا وداں۔ ایں ٹائم میں انوویٹو سن ڈیرہ غازی خان وچ ٻیٹھا تھیا۔ تے اے ساݙے سرائیکی فری لانسر ہن، ٻہوں اچھا کم کریندے ہن۔ الیاس مظہر صاحب، انہیں کوں میں ریکویسٹ کیتی، میں کہ تساں آؤ میرے کٹھے ٻہو۔ میں جو وسیب کوں آہداں کہ یار تساں آن لائن کم کرو، تے کجھ مارکا اعتراض کریندے ہن۔ تساں اپݨی سٹوری ݙسو تاکہ مارکے کوں پتہ لڳے کہ یار پڑھائی سارا کجھ نہیں، ٻئے کم وی ہن۔ سعودی دبئی دے علاوہ ٻئے پاسوں وی کمائی تھیندی ہے۔ ݙو نمبر طریقیں دے علاوہ چنڳے طریقے وی ہن جتھاں اساں تھٻا پکا پیسے کما سڳدے ہیں۔ کیا حال ہن الیاس بھائی، ٹھیک ہو؟ اللہ دا شکر سر، تساں سݨاؤ، کیا حال ہے؟ الحمدللہ، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ ساریں کنے پہلے میکوں اے ݙسو، تہاݙا کیڑھا علاقہ ہے؟ سر، علاقہ بیسیکلی تو میرا تونسہ شریف ہے۔ ویسے تونسہ شریف کنے اڳوں کہݨی تساں سݨیا ہوسی، چھوٹا جیہا قصبہ ہے۔ جی۔ ساݙی جائے پیدائش تے اڑاؤ دی ہے۔ نتکانی دی؟ نتکانی دی ہے۔ ٹھیک۔ رہ ولا تونسے سے۔ ٹھیک ہے۔ ولا یونیورسٹی دی تعلیم ڈی جی خان وچ آ ڳیا سے، تے ول پچھے اساں وی ڈی جی خان شفٹ تھی ڳیا سے۔ ٹھیک ہے۔ ہݨ اتھاں ڈی جی خان وچ ہے؟ ہاں، ہݨ تقریباً 2017 کنے اساں ڈی جی خان وچ ہے، پہلے سارا تونسے رہ ڳئے۔ تساں فری لانسنگ دا کم کریندے وے، کیڑھی تہاݙی فیلڈ ہے؟ سر، فیلڈ تے ویسے تے اساں ہر فیلڈ کوں ٹچ کیتے۔ ٹھیک ہے۔ زیادہ اڄ کل جیڑھا ورک ہے ساݙا، او ورڈ پریس تے ہے۔ اوندے بعد جیڑھا نا ساݙا ڈیجیٹل مارکیٹنگ دے اتے ٻہوں زیادہ ورک ہوندے، تے نال اساں ٹچ ݙیندوں بلاگنگ دی فیلڈ کوں۔ مطلب word press, digital marketing, blogging, اے ترے چیزاں کریندے پئے۔ ساریں کنے زیادہ جیڑھی تہاݙی مین سورس آف انکم ہے، آمدنی ہے، او ورڈ پریس کنے زیادہ ہے، ڈیجیٹل مارکیٹنگ کنے زیادہ ہے، بلاگنگ کنے زیادہ ہے؟ جیویں کہ تہاکوں پتہ ہے اڄ کل کمبینیشن ہے، digital marketing word press web site دے نال جڑی ہوئی ہے۔ وچ ݙوہیں ساݙیاں فیلڈ جیڑھا نا آپس وچ انٹر مکس ہن۔ اے کائنی جو اساں ہک فیلڈ کوں ݙسوں کہ ساݙی ڈیجیٹل مارکیٹنگ کنے آندی پئی ہے یا ساݙی ورڈ پریس کنے آندی پئی ہے۔ جتھاں ہک ویب سائٹ بݨدی ہے، اتھاں اوندی مارکیٹنگ we تھیندی ہے، بالکل۔ اوندی مینجمنٹ we تھیندی ہے۔ بالکل۔ ول او پچھے اتھاں ڈیجیٹل مارکیٹر دی وی ضرورت تھیندی ہے، اوکوں ہک ویب ڈیولپر دی وی ضرورت تھیندی ہے، اوکوں جیڑھا نا ہک کنٹینٹ رائٹر دی وی ضرورت تھیندی ہے۔ ول اساں انہیں ترئیں فیلڈ کوں جوڑ کے ہکا ویب سائٹ تے سوشل میڈیا مینجمنٹ دی ہک گگ بݨا ݙتی ہے یا اپݨی پروفائل بݨا ݙتی ہے، ول او ساݙا پچھے سورس آف ہک ارننگ تھی ڳیا۔ مطلب جیڑھا کلائنٹ تہاݙے کنے آوے، ولا تساں ونڄݨ نہیں اساں ونڄݨ نہیں سڳدے۔ مستری والا کم ہے، او آکھے کھاݙا توں بݨوا، مکان دے یارے میں گھتویساں۔ بالکل، او ڳالھ ہے۔ اچھا، ڈیجیٹل مارکیٹنگ وچ کیڑھی کیڑھی مین سکلز ہن؟ کیونکہ بہت سارے لوگ ہن نا، او آہدن ڈیجیٹل مارکیٹنگ اساں کریندے ہیں۔ ڈیجیٹل مارکیٹنگ بہت وݙی فیلڈ ہے۔ بالکل۔ تہاݙی مین کیڑھی فیلڈ ہے ڈیجیٹل مارکیٹنگ دے اندر؟ اساں مین جیڑھی ساݙی فیلڈ ہے، او فرسٹ تے آ ویندی ہے کنٹینٹ مارکیٹنگ۔ کنٹینٹ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، گوگل وی آہدے اڄ کل content is king، content king ہے۔ جیڑھا لفظیں نال کھیݙ سڳدے نا، او ڈیجیٹل مارکیٹنگ کر سڳدے۔ بالکل۔ ول اوندے بعد آ ویندی ہے، کنٹینٹ دے بعد آ ویندی ہے SEO۔ ٹھیک ہے۔ ول SEO، جیڑھے بندے the business web site دے اتے ہے، ظاہر ہے او سوشل میڈیا تے وی تے ہے۔ بالکل۔ ول اساں پچھے اتھاں وی تھوڑا بہت لفظیں نال کھیݙدے ہوں۔ ٹھیک ہے۔ ول اوکوں اساں سوشل میڈیا تے گھن آندے ہوں، ول او وی نال مینج کریندے ہوں، اوندی ویب سائٹ وی مینج کریندے ہوں، کنٹینٹ we اپݨے کولوں ہوندے۔ ٹھیک ہے۔ باقی کوئی ایشو وغیرہ آ ویندے، اساکوں ورڈ پریس وی آندے، نال شاپیفائی ہے، تھوڑا بہت اوندا ٹچ وی ہے پیا۔ ول اساں آہدے ہوں ہک کلائنٹ آوے تے صحیح نا، اوکوں میں پکڑ گھدا، اوکوں ونڄݨ نہ ݙتا۔ تو سرائیکی ول، تساں ہی وی سرائیکی، تساں تے پچھے کامیاب ہوئے، کیونکہ اساں سرائیکی ویسے ڳالھیں دے ڳلہوڑ ہوندے ہیں۔ بالکل۔ مطلب کنٹینٹ تساں بݨا سڳدے ہو۔ بݨا سڳدے ہیں، کنٹینٹ تے مشکل کائنی۔ ٹھیک ہے۔ فائیور تے کم کریندے وے؟ ہاں جی، فائیور میرے کوں کوئی 5 کنے 6 سال تھی ڳئے فائیور دے اتے۔ فائیور دے اتے؟ فائیور دے اتے۔ ٹھیک ہے۔ بیسیکلی سٹارٹ we اساں ایویں بس فائیور کنے کیتا ہے، اتھیں ڳولے سے کہ کیڑھا کیڑھا فیلڈ ہن تے ولا کیویں کیویں ونڄݨا چاہیدے۔ ٹھیک ہے۔ ول فائیور دا ایں ٹائم میرے کول ترائے اکاؤنٹ چلدے پئن۔ ماشاءاللہ۔ ہک بالکل نیو ہے، ٹھیک ہے۔ ہک لیول 2 دا ہے، ہک لیول 1 دا ہے۔ کمال تھی ڳیا۔ ماہانہ کتنا کما سڳدے وے؟ اوکھا سوال ہے۔ سر، اے تے ٻہوں اوکھا سوال ہے۔ ہݨ تہاکوں کلیئر تے کوئی نہیں ݙسا سڳدا، کوئی اندازہ ݙس ݙیو، ماہانہ کتنا کما سڳدے وے؟ ول اے تہاکوں موبائل نظر دا پئے۔ اچھا۔ ایہو جتنے اڄاں اتھوں زیادہ اساں لیٹسٹ آئی فون تساں ہر مہینے گھن سڳدے وے؟ گھن سڳدے ہیں انشاءاللہ۔ باقی او اللہ دی طرفوں ہوندے، کہیں ویلے زیادہ تے کہیں ویلے گھٹ۔ ایوریج اچھی ہے۔ ایوریج اچھی ہے۔ ہک آئی فون۔ اے جیڑھے تہاݙے سوتر، ملیر، مسات اے ویڈیو ݙیہدے پئن، میں تساں سارے نتکانی برادری کوں آہدا پیاں کہ تساں الیاس بھائی نال رابطہ کرو تے اے تہاکوں ہر مہینے ہک بندے کوں ہک آئی فون گھن کے ݙے سڳدن۔ 12 اگر تساں سوتر مسات ہن تے تساں ہک سال وچ سارے آئی فون رکھ سڳدے وے صرف الیاس خان دی کمائی نال۔ میݙے سوتر مسات ٻہوں زیادہ ہن، ساݙا خاندان ٻہوں وݙا ہے۔ والی تاں لائن لڳ ویسی۔ اچھا، ساݙے سرائیکی وسیب وچ موسٹلی جیلے اساں آن لائن ارننگ دی ڳالھ کریندے ہیں، کیونکہ میں سوشل میڈیا تے زیادہ ڳالھ کرینداں، میکوں ہک چیز فیس کرݨی پوندی ہے کہ لوگ آہدے نے تاں فراڈ ہے۔ سر، فراڈ ایندے وچ ہے، جیڑھے ٹائم لوگ کیا کریندن، شارٹ ارننگ دی ہک رستہ ڳولیسن، او سکل دی طرف نہ ویسن۔ او کیا کریسن، کوئی ایپ آئی پئی ہے، اوندے وچ آکھسن یار اے لنک ہے، توں ایکوں جیڑھا نا او کر، ایندے وچ 560 ٻئے کوں آکھسن 560، او 500 ہی ڳل ویندے، او لنک ہی ڳل ویندے۔ جیڑھا بندہ ذرا ٹائم لا کے سکل سکھدے، چاہے تساں ورڈ پریس سکھدے ہو، شاپیفائی سکھدے ہو، یا تساں جیڑھا نا ڈیجیٹل مارکیٹنگ سکھدے ہو، تہاکوں کم از کم 2 کنے 3 مہینے لڳدن ہکوں ٹریک دے اتے آوݨ تے۔ ول تہاکوں 2 کنے 3 مہینے، 4 مہینے لڳدن اوں فیلڈ کوں سمجھݨ تے، نال تہاکوں جیڑھے ارننگ دے پلیٹ فارم ہن، جیویں کہ فائیور تھی ڳیا، اپ ورک تھی ڳیا، فری لانسر ڈاٹ کام تھی ڳیا، انہیں دے تے تھوڑا ٹائم لڳدے۔ کم از کم اگر تساں 6 کنے 8 مہینے اپݨے اتے انویسٹ کر سڳدے ہو تو تہاݙا ایندے اتے ٻہوں وݙا فیوچر ہے۔ اتنا تہاکوں یونیورسٹی دی تعلیم، ہݨ میں خود جیڑھا نا M Phil second year, second semester دا سٹوڈنٹ ہاں، میں تاں اتنا میکوں یونیورسٹی جیڑھا نا 16 سال وچ نہیں سکھایا جتنا میں اپݨے اتے 6 مہینے، 7 مہینے جیڑھے انویسٹ کیتے ہن، او میں سکھے۔ اور اڄ میں اوندی بدولت ہی اتنا ارن کریندا ٻیٹھاں، الحمدللہ اپݨا وی چلدا پیا، اپݨے گھر، اپݨے یونیورسٹی دے خرچے ہن۔ جتنا وی اڄ کل تہاکوں ملک دے حالات دا پتہ ہے، ڈالر دی کمی ہے، ایویں سمجھو اساں ہک فری لانسر اپݨے ملک کیتے پئے ہی نہیں سے۔ ہاں، ملک دے ٻانہہ ٻیلی بݨے کھڑے ہیں، اساں ڈالر گھن کے آندے کھڑے ہیں۔ بالکل ہی۔ ساݙے تقریباً کئی ملینز وچ یا بلینز وچ پاکستان وچ ہر مہینے ڈالر امپورٹ تھیندے۔ ایندے علاوہ جیڑھے ہݨ تہاݙے ایم فل والے ہیں، میں اکثر بندے کنے سݨدا جیڑھے فری ودے ہن ولا ایم فل سٹارٹ کر ݙیندے۔ کیا مشورہ ہے کہ کیڑھی ایج کنے، کیڑھے ایجوکیشن لیول کنے بندے کوں فری لانسنگ وچ آوݨا چاہیدا؟ ساݙے سرائیکی جے کنسپٹ ہے، ساݙا ٻال پڑھدا پئے، اے کوئی کم تے نہیں لاوݨا، ایندی ولا پڑھائی ڈسٹرب تھیندی۔ تہاݙے تجربے دے مطابق تساں کیا چاہندے وے کہ کیڑھی کلاس which ہو تے تساں فری لانسنگ وچ آ ونڄو؟ بیسٹ ایج میٹرک ہے۔ ہݨ میں اگر تہاکوں اپݨی ڳالھ ݙساں، جیڑھے ٹائم اساں نتکاݨے کنے تونسے شفٹ تھئے سے، میرے خیال دے نال 2014 دا سال ہے یا ایویں ہئی، میں نائنتھ کلاس which ہمی، ہک کالج روڈ دے اتے بورڈ لڳا کھڑا ہے، اوندے تے لکھیا کھڑے 10,000 میں اپنی ویب سائٹ حاصل کرے۔ اوں ݙیہاڑ میکوں پہلا شوق چڑھیا ہئی کہ یار میں وی اگر اے بݨدی ہے کوئی ویب سائٹ ہے تے صحیح کشے، میں اونکوں ونڄ کے سرچ کراں۔ اوں ویلے موبائل چھوٹے ہوندے ہن، اتھاں ونڄ کے میں سرچ کیتا ہئی کہ یار ویب سائٹ ہوندی کیا ہے۔ اݙاؤ دا شوق چڑھیا، سال تھی ڳیا، اوندے بعد جیڑھا نا ہک لیپ ٹاپ گھدا، ول جیڑھا نا محلے آلیں دی ہک وائی فائی ہوندی ہئی، او گھدی۔ ایویں ساݙا ہک سٹارٹ تھیا کہ ساکوں شوق ہوندا ہے کہ ویب سائٹ بݨدی کیویں۔ او پہلا ہک شوق اتھاؤں سٹارٹ تھیا یوٹیوب دے اتے۔ اوں دور دے وچ یوٹیوب دے اتے کشے کائنی ہوندی۔ اوں ویلے کوئی انسٹیٹیوٹ کائنی ہوندا۔ اڄ کل ماشاءاللہ ݙیکھو تہاݙے کنے انوویٹو سن ہے، کافی سارے ٻئے وی انسٹیٹیوٹ ہن۔ یوٹیوب دے اتے تساں ݙیکھو یا حکومت دی طرفوں ڈیجی سکل دے چلدے پن۔ اڄ کل اپرچونیٹیز ٻہوں زیادہ ہن۔ جیڑھے ٹائم اساں آئے ہاسے اوں ویلے انڈر میٹرک اوں ویلے کوئی اپرچونیٹیز کائنا۔ ہݨ تہاکوں یاد ہوسی، میں تہاݙے کولوں اتھاں آیا ہاں جیڑھے ٹائم تہاݙا گھر او 39 بلاک ہے۔ 39 بلاک ہے جی۔ اوں ویلے ہک چھوٹی جیڑھی تہاݙی اکیڈمی بلڈ کائنی تھئی۔ ہک کمرہ ہے، ایویں سمجھو۔ بالکل۔ اوں دور کنے سارا ہک سٹارٹ تھئے۔ میں وی اپݨے جیڑھے نویں آوݨ والے فری لانسر ہن، انہیں کوں آکھساں جیڑھے ہݨ تساں ݙیکھو میٹرک دے پیپر تھی ڳئن، اگر انہیں کوں اپݨی فیلڈ چوز کرݨی، انہیں کنے بیسٹ ٹائم ایہو ہے میٹرک دے بعد یا میٹرک دے وچ آ کے کہیں نہ کہیں اکیڈمی جوائن کرن، ٹیکنیکل سکلز سکھن۔ ڈیجیٹل مارکیٹنگ ہے، ہک او فیلڈ ہے جیڑھی نہ ختم تھیوݨ والی فیلڈ ہے۔ ختم تھیوݨ والی۔ اور پاکستان کوں اڄ کل I T والے بندیاں دی ضرورت ہے۔ پاکستان کوں کیا، دنیا کوں ضرورت ہے۔ کافی سارے ٻئے سکلز ہن، جیویں کہ پائتھن تھی ڳیا۔ نویں آوݨ والے کوں میں ایہو مشورہ ݙیساں کہ او پائتھن دی طرف ونڄن یا جیڑھا لیٹسٹ لینگویج ہن انہیں دی طرف ونڄن۔ ڈیجیٹل مارکیٹنگ او فیلڈ ہے جیڑھے ٹائم تساں اے سکھ گھندے ہو، بعد وچ ڈیجیٹل مارکیٹنگ تہاکوں خود ہی آ ویندی ہے۔ ہݨ سر تساں ٻیٹھے ہو تھے، تہاݙی ماشاءاللہ کمپیوٹر دے وچ ٻہوں اچھی جیڑھا نا گرپ ہے۔ اوندے بعد جیڑھی ڈیجیٹل مارکیٹنگ او تہاکوں خود ہی آ ڳئی ہے۔ خود ہی آ ڳئی۔ تہاکوں کہیں کنے سکھݨ دی ضرورت کائنی۔ اچھا، اے جیڑھے والدین آہدن سئیں ٻال کوں اساں کریندے سے نا، او ہݨ جیویں تساں آکھیا نا میٹرک والا سٹارٹ کرن، اے آہدن ساݙا ٻال آوارہ ودے رہے، اے کوئی کم نہ کرے کیونکہ ایندا ذہن خراب تھی ویسی، ولا اے پڑھائی اچ توجہ کائنا کریسی۔ کیا ایندے نال پڑھائی ڈسٹرب تھیندی ہے؟ اگر تھیندی ہے تو میکوں یاد ہے میرے اسلام آباد ونڄݨ کنے پہلے تساں اپݨی چھوٹی سسٹر کوں گھن آیا، پروگرامنگ سکھدی پئی، تو ولا تساں اپݨی سسٹر دی پڑھائی ڈسٹرب کیتی پئی؟ نہیں، ہݨ انہیں وچ کوئی پڑھائی ڈسٹرب نہیں تھیندی۔ ہݨ میری